ہاں سنگت، کوئی نا میڈیا تے ایویں کائنی آندا، تاں کوئی مجبوری توں آندے۔ ہاں جی دوستو، اے میرے کٹھے کم کریسی یا نہ کریسی؟ اڳاں کیڑھی جا تے ویندے؟ اڳاں اساں نور سٹی ویندے پئے سے۔ اچھا جی دوستو، ماشاءاللہ گݙی آ ڳئی ہے۔ اڄ اساں 10، 20 ہزار روپیہ لاوݨ والے ہیں۔ آ ڳئی ماشاءاللہ، ڄلدے ہیں اڳاں، اڳاں جتھاں رکسوں کھڑسوں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ وت ملدے ہیں اڳاں ڄل کے۔ Welcome back دوستو، کیفی بھرا میݙے نال ودے، اڄ تے شہرو شہری دے مزہ ہوسی۔ ساݙا سوہݨا ضلع لیہ اور ماشاءاللہ لیے دی پہچان بیل چونک۔ بیل چونک ݙیکھ گھدا ہوسے کاشف۔ I love Layyah. I love Layyah. ماشاءاللہ، کیفی کیڑھی جا تے ڄلدے پئے ہیں؟ اساں ویندے پئے ہیں تونسے۔ تونسے؟ اچھا، تے اتھاں ڄل کے ولا تہاکوں اڳاں ملدے ہیں۔ دوستو، اس ٹائم پہنچ ڳئے ہیں جمن شاہ۔ جمن شاہ دا کاشف لوکیشن ݙکھا۔ ڄلدے پئے مظہر بھائی کن آئے ودے ہاسے تے ول اڳاں ڄلدے پئے، اتھیں گھندے ہیں اجازت مظہر بھائی کن۔ وت وینے اڳاں تاں ڄل کے تہاکوں ماحول۔ مظہر بھائی، بس اجازت۔ ٹھیک ہے دوستو، اے مظہر بھائی، وت ڄلدے ہیں اڳاں جمن شاہ توں پاوا۔ اڳوں چل۔ اور ڄل کے اڳاں ملدے ہیں انشاءاللہ۔ پیارے دوستو، اساں کیڑھی جا تے پہنچ ڳئے، تہاکوں سارے ݙسیندا نا۔ میڈم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیڑھی جگہ ہے؟ یہ میرا فوٹو۔ تیکوں زبردستی تاں ملک عارف کونی کیمرے تے کوں گھن کے آیا؟ نہیں، میں اپݨے شوق توں آئی ہاں۔ اپݨے شوق توں آئی؟ جی۔ اچھا دوستو، ڳالھ سݨو نا، میں ماشاءاللہ کہیں بندے کوں نا زبردستی گھن کے کݙے ہی نہیں آیا۔ میرے جتنے وی ݙیکھݨ والے نا، تے کݙے انہاں کوں اے چیز دا، اڳے وی تساں میکوں نا 12، 14 سال توں ڄاݨدے وے۔ ماشاءاللہ اے باجی دا نا اکاؤنٹ بݨیسوں، تاں انہاں دا اے بھائی کھڑے، بھائی ویسے۔ ماشاءاللہ اے اپݨی مرضی نال آئی ہے۔ تے کیا ناں ہے بھائی جان؟ سکی بھیݨ ہے؟ جی ہاں۔ ہاں جی، اے انہاں دا بھائی ہے۔ میݙی جتھے وی وینا، جیڑھی جا تے وینا، جیڑھا بندہ سݙیندے، مین وجہ اوندا ابا، اماں، کوئی نہ کوئی نہ بندہ ذمہ وار ہوندے۔ ٹھیک ہے پیارے دوستو، اڳاں ڄل کے تہاکوں اڳاں دا ماحول ݙکھینے ماشاءاللہ۔ اڳاں کیڑھی جا تے وینے؟ اڳاں اساں نور سٹی ویندے پئے سے۔ اچھا، تہاکوں پکا شوق ہے؟ جی ہاں، پکا شوق۔ ماشاءاللہ، اے کہیں مجبوری توں آندی پئی ہے، او وی تہاکوں ݙسینا۔ میکوں سبسکرائب، لائک، فالو کوئی چیز دی ضرورت نہیں، میݙے تے اللہ پاک دا اڳے وی شکر ہے۔ تے جیڑھا میں ٹردا نا، میں صرف جیڑھے حقدار ہن لوگ، میں انہاں واسطے ٹردا۔ ہاں جی دوستو، اے میرے کٹھے کم کریسی یا نہ کریسی، اے یکیاں the doubt آندا پیا ہوسی بھئی کیا ہے، کیندے نال کم کریندی ہے، کیویں کریندی ہے، ایکوں پچھدے ہیں۔ پہلے توں کیندے نال کم کریندی ہے؟ پہلے میں آپ ویڈیو ایویں بݨیندی ہامی۔ اچھا، بعد میرا شوق تھی ڳئے چاچا کوٹہ دو نال بݨاوݨ دا۔ اچھا۔ اوندے کٹھے میں ہݨ بݨاوݨ لڳی ہاں، لیکن کافی لوگ انہاں آہدے نہ بݨاؤ، کیوں جو صحیح نہیں بݨیندا۔ اچھا۔ جی ہاں۔ او صحیح نہیں بݨیندا۔ صحیح بݨیسی وی صحیح، تے ول وی تہاکوں کشا کے۔ اچھا، تے جیڑھا تیکوں اپݨی نا تریمت بݨا کے ݙیسی، میݙی تریمت تے میݙی گھر والی ہے، تے اوندا کیا ریزن ہے؟ بس او اتھے ہی ساݙے گھر اچ آئن، میکوں آکھنے بھئی تساں ساݙے نال کم کرو۔ اچھا۔ انہاں نے آکھیا، پہلے میں انہاں کوں آکھیا، ول او ساݙے گھر آ ڳئے۔ میں آکھیا بھئی چاچو ہݨ تساں ویڈیو کیویں بݨاوݨی؟ انہاں آکھیا بھئی تساں ریڈ سوٹ پاؤ تے میں دلہن بݨیساں تہاکوں، پہلی ویڈیو یوٹیوب تے اے چڑھیسوں۔ میکوں تے اڳلی ڳالھ دا نہ پتہ ہئی، میں تاں پا کے بݨائی ہے۔ اچھا، تاں آکھیا شاید مذاق ہے۔ او لوکاں ہݨ تہاکوں تنقید کیتے بھئی اے میکوں نا اپݨی گھر والی چوتھی پنجویں ذال بݨا ݙتی۔ جی ہاں، اوندے وچ غلط غلط کمنٹ کیتی پئن تے ایویں غلط غلط ڳالھیں آندیاں پئن۔ اچھا، ڄلدے ہیں وت اڳاں کوئی ٻئی لوکیشن تے حال حوال ونڈینے۔ ہاں سنگت، کوئی نہ میڈیا تے ایویں کائنی آندا، تاں کوئی مجبوری توں آندے، کوئی لوگ شوقیہ آندے۔ اے شوق توں نہیں آئی، خاندانی اور اچھی قوم نال اے تعلق رکھدی ہے، سیال برادری نال۔ جی ہاں، سیال۔ جیڑھی ایں ولاگ دی ارننگ آسی، او ایں ویڈیوز دے وچ وی میں ݙسیندا پیاں، او ایندی ہوسی۔ تیݙی مہربانی ہوسی، میں تاں نہیں ڄاݨدی نا کہیں کوں۔ جی، جی۔ میری تاں مجبوری ہے نا، میں تیݙی مجبوری ہے، توں اڳلے بنداں کوں منت کر، اڳلے بندے انہاں میݙے چینل تے ونڄ کے تیݙی ویڈیو کوں واچ کرن، اتھوں جیڑھے پیسے آون او میں تیکوں ݙیساں۔ چینل بݨا کے ݙتن، ٹک ٹاک میں کوں اپݨے کم تے لا کے ویندا پیاں۔ صرف مین چیز، جتنے لوگ وی ہن او ڳالھیں والے تاں آ ویندن، ویڈیوز بݨیندے تے ڳئے، ایویں تھیندا نا؟ جی ہاں، ایویں تھیندا بھائی۔ تے تیکوں کتنے عرصے توں لوگ ایویں دھوکے چ رکھی ودن؟ میکوں 2 سال تھیندے پئن۔ 2 سال؟ میکوں 2 سال تھیندے پئن۔ ہر ڳالھ تے میں 2 سال جائیں آکھے نا، اے کم ایں کر تے سارا کجھ روزی ہے، یہ ہے، وہ ہے۔ جیویں آہدے رہ ڳئے میں اونویں کیتے۔ لیکن ہݨ میں بسیج ڳئی ہاں، ول تہاݙے نال مطلب توں سمجھ ڳئی بھئی ایں فیلڈ وچ میں ہݨ سمجھ ڳئی ہاں، ہݨ توں نیو سٹارٹ پئی کریں۔ جی ہاں۔ اچھا، تے توں ہݨ اپݨا کم کریسیں؟ انشاءاللہ۔ انشاءاللہ میں اپݨا کریساں، لیکن تہاݙے وچ کریساں۔ اچھا، ساݙے کٹھے کریسیں تے اپݨے، ہݨ ساݙے اتے توں فل مطمئن ہے؟ میں تہاݙے کٹھے کم کریساں، نہ میں کلہا کم کریندی ہاں، نہ کشے، اڳے میں ٻہوں دھوکے کھادے۔ اچھا، ڳالھ سݨو سنگت، اگر اے باجی ہے، میݙی بھیݨ ہے، میݙے کٹھے کم کریندی ہے، جیڑھی یوٹیوب دی ہے، فیس بک دی ہے نا، صرف اور کرائے توں الگ، باقی سارا جتنا پیمنٹ آسی تیکوں سکرین شاٹ ݙکھیسوں اور ول جتنی سپورٹ تھیسی تیݙی ہیلپ کریسوں جس جوڳے ہیں۔ باقی ہتھوں نہیں ݙے سڳدے اساں، جیڑھی چینلاں دے اتے سپورٹ تساں دوست بھرا کریسو، پیسے نہیں منگدے، صرف تساں ساݙی ویڈیوز واچ کرنی ہے۔ اتھائیں کرینے ویڈیوز دا اینڈ، وت ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔